لېكسىيەمىزنى باشلايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەندىشىم. ئاقساراينىڭ سابىق مەسلىھەتچىسى ستىۋ بانون ئەپەندى يەنە ئوتتۇرىغا چىقىپ، يېقىندا نۇتۇق سۆزلىگەن ئىكەن. مەن بۈگۈن شۇنى تەييارلاپ كەلدىم، ۋەتەندىشىم. بۈگۈن چىسلاغا 2021-يىل 5-ئاينىڭ 10-كۈنى. شى جىنپىڭ، جۇڭگونىڭ ئەڭ ئاخىرقى پادىشاھى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 9-كۈنى ئەركىنلىك ۋاقىت گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ يېقىندىن بېرى بىر تەمسىللىك دىپلوماتىيە سىياسىتىنى يولغا قويۇپ، خەلقئارادا ئەكس تەسىر قوزغىدى. ئاقساراينىڭ سابىق مەسلىھەتچىسى ستىۋ باننون يېقىندا قاتتىق تەنقىد قىلىپ، جۇڭگو كومپارتىيەسى دۇنيادا ئەڭ چىرىكلەشكەن ياۋۇز جىنايەتچىلەر گۇرۇھىدۇر، دېدى. جۇڭگو كومپارتىيەسى ئاللىقاچان يوقىلىشى كېرەك ئىدى. ئۇ مۇنداق ھېسابلىدى: شى جىنپىڭ جۇڭگونىڭ ئەڭ ئاخىرقى پادىشاھى بولۇپ قالدى. ئاخىرى جۇڭگو خەلقى ئۇنى ئاغدۇرۇپ تاشلايدۇ. ستىۋ باننون ھىمالايا بۈركۈتلەر گۇرۇھىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتكەن: 1989-يىلى جۇڭگودا 4-ئىيۇن ۋەقەسى يۈز بەرگەندە، جۇڭگو كومپارتىيەسى ئاغدۇرۇلۇشى كېرەك ئىدى. لېكىن شۇ ۋاقىتتىكى ئامېرىكا پىرېزىدېنتى جورج H.W. بۇش ئوتتۇرىغا چىقىپ ئارىلاشمىغان بولسا، جۇڭگو كومپارتىيەسى ئاللىقاچان مەدەنىيەت ئىنقىلابى دەۋرىدە تۇغۇلغان ياشلار تەرىپىدىن ئاغدۇرۇپ تاشلانغان بولاتتى. دېمەك، ئامېرىكا قۇتقۇزۇپ قالدىمۇ؟ ئاڭلاڭ، ئوبزورچى ئەپەندىم. خىتايلار كېتىدۇ، ئۆيلەر بىكار قالىدۇ دەپ ئۇيغۇر خەلقىنى مەسخىرە قىلماقچى بولغان ئوبزورچى ئەپەندىم، ئاڭلاڭ. ئەگەر شۇ ۋاقىتتىكى ئامېرىكا پىرېزىدېنتى جورج H.W. بۇش ئوتتۇرىغا چىقىپ ئارىلاشمىغان بولسا، جۇڭگو كومپارتىيەسى ئاللىقاچان مەدەنىيەت ئىنقىلابى دەۋرىدە تۇغۇلغان ياشلار تەرىپىدىن ئاغدۇرۇپ تاشلىناتتى. ستىۋ باننون قاتتىق تەنقىد قىلدى. دەل غەرب ھۆكۈمىتى ۋە كاپىتالىستلىرى جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسىي ھوقۇقىغا كاپالەت قىلىپ، ئاڭلاڭ مانى، ۋەتەنداش. ستىۋ باننون قاتتىق تەنقىد قىلدى. دەل غەرب ھۆكۈمىتى ۋە كاپىتالىستلىرى جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسىي ھوقۇقىغا كاپالەت قىلىپ، جۇڭگو كومپارتىيەسىنى بۈگۈنكىدەك يوغىنىتىپ قويدى. ۋول كوچىسى بۇرۇن، ۋول كوچىسى بىر لوندون پۇل مۇئامىلە شەھىرى. دۆلەت ھالقىغان شىركەتلەر جۇڭگو كومپارتىيىسى بىلەن ھەمكارلىشىپ، دۇنيادا ئەڭ چىرىكلەشكەن ياۋۇز جىنايەتچىلەر گۇرۇھى بىلەن تىل بىرىكتۈرۈپ، يۇقىرىقى ئورگانلار جۇڭگو كومپارتىيىسى بىلەن ھەمكارلىشىپ، دۇنيادا ئەڭ چىرىكلەشكەن ياۋۇز جىنايەتچىلەر گۇرۇھى بىلەن تىل بىرىكتۈرۈپ، غەرب دۇنياسىنىڭ كۆپچىلىكى، غەرب دۇنياسىنىڭ شېرىكى بولۇپ قالدى. ۋاي، كەچۈرۈڭلار، غەرب دۇنياسىنىڭ كۆپچىلىكى جۇڭگو كومپارتىيەسىنىڭ شېرىكى بولۇپ قالدى. بۇ ئەھۋال بىر نەچچە ئون يىل داۋاملاشتى. بۇ چوقۇم ئاخىرلىشىشى كېرەك. ھەم چوقۇم ئاخىرلىشىدۇ. جۇڭگو خەلقى ئەركىنلىككە ئېرىشىدۇ. دېمەك، جۇڭگو كومپارتىيەسىنىڭ شىركىتى يۇقىرىقى پۇل مۇئامىلە گۇرۇھى. غەرب دۇنياسى پۇل مۇئامىلە گۇرۇھى، ئاساسلىقى شۇنى دەيلى. پۇل مۇئامىلە گۇرۇھى، غەرب دۇنياسى مالىيە گۇرۇھى. ۋول كوچىسى، لوندون پۇل مۇئامىلە شەھىرى، مۇشۇلار غەرب كاپىتالىستلىرى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئەڭ يېقىن شېرىكى، يەنى جۇڭگو كومپارتىيەسى بىلەن تىل بىرىكتۈرۈپ، بۇ تىل بىرىكتۈرۈش ئون نەچچە يىل داۋاملاشتى. بۇ چېقىم ئاخىرلىشىشى كېرەك. ھەم چوقۇم ئاخىرلىشىدۇ. جۇڭگو خەلقى ئەركىنلىككە ئېرىشىدۇ، دەيدۇ ستىۋ باننون ئەپەندى. ستىۋ باننون مۇنداق كۆرسەتتى: بۇ دۇنيادا قۇتقازغۇچى بولمايدۇ. جۇڭگولۇققا ھېچكىم ئەركىنلىك ئېلىپ بەرمەيدۇ. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئېكسپلۇئاتاتسىيەسىگە ئۇچرىغان جۇڭگو خەلقى ئۆزىنى ئۆزى قۇتقۇزىدۇ. دېمەك، بۇ سوۋېتنىڭ يولى، سابىق سوۋېتلارنىڭ يولى. بۇ دېمەك، شەرقىي ياۋروپا، سابىق شەرقىي ياۋروپانىڭ يولى دېگەنلىك، ۋەتەنداش. جۇڭگو خەلقى ئۆزىنى ئۆزى قۇتقۇزىدۇ. شۇنداق خەلق بارمۇ يوق؟ مانا مەن ما سوئالنى قويىمەن. ستىۋ باننون ئىشىنىپتۇ، جۇڭگودا شۇنداق خەلق بارمۇ يوق؟ جۇڭگو خەلقى ئۆزىنى ئۆزى قۇتقۇزىدۇ. ئۇلار ئۇزۇن يىللاردىن بېرى زۇلۇم چەكتى. بۇ ئەمدى داۋاملىق شۇنداق بولۇۋەرمەيدۇ. شى جىنپىڭ ئەڭ ئاخىرقى پادىشاھ بولۇپ قالىدۇ. مۇتلەقكى، ئۇ ئەڭ ئاخىرقى پادىشاھ بولۇپ قالىدۇ. ئىككى قېتىم تەكرارلاپتۇ جۇمۇ. جۇڭگو كومپارتىيەسى جىنايەتچىلەر گۇرۇھىنىڭ ئەڭ ئاخىرقى پادىشاھى بولۇپ قالىدۇ. جۇڭگو خەلقى ئۇنى ئاغدۇرۇپ تاشلايدۇ. جۇڭگو خەلقىنىڭ جۇڭگو كومپارتىيەسىگە قارشى تۇرۇشىنى ئىزچىل قوللاپ كەلگەن ستىۋ باننون مۇنداق كۆرسەتتى: جۇڭگو خەلقىنىڭ ئەركىنلىكنى قولغا كەلتۈرۈشىگە ياردەم بېرەلىگىنىگە خۇشالمەن. جۇڭگو خەلقىنىڭ ئازادلىقى بارلىق مەسىلىنىڭ يادروسىدۇر. ئۇلار دەل ھازىر بىر نەچچە مىڭ يىللىق قۇللۇق كىشەنلىرىنى ئۈزۈپ تاشلىماقتا. ھۆرمەتلىك ستىۋ باننون، سىز خىتاي خەلقى بىر نەچچە مىڭ يىللىق قۇللۇق كىشەنلىرىنى ئۈزۈپ تاشلىماقتا دەپسىز. لېكىن خىتاي خەلقى بۇ قۇللۇق كىشەنلىرىگە ئۇيغۇرلارنى دۇچار قىلدى. ھازىر ئۇيغۇرلارغا قۇللۇق كىشەنلىرىنى سېلىۋاتىدۇ. قۇللۇق ئىشكەللىرى بىلەن قول-پۇتنى ئىشكەللەشتۈرۈۋاتىدۇ، زەنجىرلەشتۈرۈۋاتىدۇ، ھۆرمەتلىك ستىۋ باننون ئەپەندى. بارلىقى مەسىلىنىڭ يادروسىدۇر. ئۇلار دەل ھازىر بىر نەچچە مىڭ يىللىق قۇللۇق كىشەنلىرىنى ئۈزۈپ تاشلىماقتا. جۇڭگو كومپارتىيەسىنىڭ دەرىجىدىن تاشقىرى زامانىۋىلاشقان قاتىل جۇڭگو كومپارتىيەسى جىنايەتچىلەر گۇرۇھى ھەر خىل زامانىۋى تېخنىكىدىن پايدىلىنىپ، جۇڭگو خەلقىگە ئىنسانىيەتتىن ھالقىغان ئېكسپلۇئاتاتسىيە ۋە زۇلۇم سېلىۋاتىدۇ. ئاقساراينىڭ سابىق مەسلىھەتچىسى ستىۋ باننون، مەن بۇ توغرا تولۇق نۇرغۇن لېكسىيە سۆزلىدىم. بۈگۈن يېڭىدىن سۆزلەپتۇ، ۋەتەنداشلارغا يەتكۈزدۈم. ھۆرمەتلىك ۋەتەندىشىم.